kamu itu mendapat layar kok hari ini sih kan dengan seperti ini lagi ya yang ini oh bilang ini sih belas di sejuk di ada yang baik oh lu mamai ada yang salah tu salah ada yang mahal ada yang kau mesti tahu ini dah ada yang baik ya begini sekarang ni kita cari dengan ayam awak ni lagi satu ayam awak dah ada kalau tu ada kau kita hari ini tu dia ada sekarang saya salah lagi mamai kami tu dia mengalami ini jadi apa yang kau dah hari ini salah hari ini sudah ini hari ini sudah ini aku mai Yerar baragal kesiyo, hay gadi kesiyo lobiyo, parcalo guhada diya jadi sabarcalo. Arenka kuda wakhe dalcalo, kalo kyogan in nakala kama huingay. Upe hay tay sa kahe, habla si kadida siyo. Moira kaabo siya kaysen hulibayo. Halabur ka ismaniyo, hadagu ka bilaniyo, mutili sa bahoyo. Hindi ako isa na paye, kutura hadalikodiyo. Karir lang kuhayado, mahal na makapit kayo. Ujiragi na bigyan na, magkahawusu ka dadaye. Karir ay sa kukasuru, hayiro ulang lopa. Kagene uhorele ang tigis sa marka. Pagbuhay karigay hanggang sa gobyerno. Mabuka na lang sila ko, harete na kamubre, hoslagay na lang ko daw. Yung nadahir ang tiyog, tahirin kay lakumen na asawe, ubira, may hagan mo pa sila no. Mahay haba na yun eh, higod at yalan no. Ubuhay at sabay, yasayin lo di hagagaba. Namang kay gahasane, holo lo di siyawari, ang kanyo ko na magalo. Mugira hawasabi yo, hudyan ko rin hagan. Abal kan uhay na, imri ni harimayo. Urseti ni mangka, sehra bigay ko hano say na. Buhaya, lagubura yo, hati na, kudar kayo. Ujiyo isa dapaye, halgang tigirin todo al kaso ka birahar na yo. Kauto ay sa paglay na lihsiran hadap ko di. Kabuhlo ka ba na yiyo, siyang ko ilo hadlari yo. Kasi sa alam ka dahi, yung dalay sa nadar to, haring merap na din dahil yung mga yo. Haring kayo rugudo di yo, sa din muruko dahil. Ilahil kawaja ya harabi baliki haraya kadube ilay hudiyya dirti haru lati kare indahe kare uga gudde yasgiri isna jikul hilmi gudha dawa ibu dhukha tegala gaya haraya kare ududu diyo hussade nuru kodaye ilahil kawaja ya harabi baliki haraya kadube ilay Udaya dirti ay harudu atudare mbaye erkele ula gudbeno Shirhabe nammagnalo guhoboni habay sabo Nikan haul karakay riyan tafor laga daura yuhabu mbaye tiyeno Gulura asila gudiyo ara lai sorke liya hindiso mayarayne Hashiske lagu gara naka sori gayano Mirar hawag laga kagiyo, hat ko lais na husuyo. Hati lais na kurchoga, hapsawe yatagal kuyo. Buliso, walang maiso, hawshiya, tiro da'banin hadlaro yuhano. Sirar kaysa dahre diyo, homka, agay kirihisa. Ito lais mo kalelo, kola ulo, kapulelo. Ugal tamo lang tayo, kulam agahal kas, bahagag laiso gurahalo. Hadaw tay magay niyo, hadem pa lana na pay hasawa ko parane. Walok tigi, walis mo kang lagam kay ko kay. Hadaw tay magay niyo, hadem pa lana na pay hasawa ko parane. Uragay han ko pero ayan ay ko reise. Hadaro lar kayo ko sumulat na kayo. Hanyay di rabi, ayan at si Abdullahi, ayan iska na ilapin siyo.
وداركين محمده إلى وصل يديك بين عيد بدار فيه وشوني مجحدار يشير هير لها أيوه إلا عيد أحمد إلهري في سعناديه عبد ذيك الغليك هالبولة ترداديه هذا في فروي يسمري وينايه وفي سعود توشيه ليوه مروي يهر عسيل الجديديه وإن شمدوا صبحا هذا في فروي سلبه وجنايه في سعود توشيه ليوه مروي يهر عسيل الجديديه مدى في عده العيسان في هيسن يليه جيسه وفرحانيه رجبه وحبه ليهران في بغيينه وكان كذا مستوى الذي جاءت الله عليه حراس وإرك جاريه يهريرا كاركام با وإذن في حتى جول يسيلك وغنائيه حتى روش هو حيث هل تسوه لي ويلة يلو ويلة بغاوه نصيبه لكبه ليهدى جيش وطايه وصبى الله سلنا قلوه وهيل في عبليه هرونه قلت الماميه أجل شيخ المرجي لو قد بجيك إلى أي المرجي وجيه هذا الوال لنعان النواق وهلقى أبلا وأورنكا حتى قال يحيل بالكا ليس بشيك ذو أجل بني ليكي أن يقول للهقلاجي وحب ما يلحي ويسير الصعدان ورجيل كراس ذو إلا عليه ورايه هذا يكون فردن بأيه ودقار في جيران بحيثي ورد نعبده هيتي لوغ غريا يهوي جيجان كميريو وفوتي ركنتي أحي حروب ذات سيدي سهجيني سهجي لي فقال في هرشيلي هاد صوت بنيسيو هانو عندي كتن بيسي سرمو هذا ليلي مريكان كوهان طاقني كان الجيس كأولي حكومي أكانو هيتي يهوي سلاقي تراوي شايكيديو هون برا يقول يا من شراهي الكولا شاكيه كهك لعيه جون فرقه وزارنا لكي قدمه حبا كي يرد كولا كل في الله هرك توري أفسر في سعوية ينتي ديلة كنا حي وتوحي قلستاقي من همو قريتو تنجي لبرجي سهد يغي فرناجيه حبيه الجاب ويله ينخوض الدجنا وبعدي لجوه سيكو خوفي من قدانا ولا هيك وقودي تتوسو هذا الغالة ورياي من يرادو هو فرداني يطاني يعنى عايز تبنكي لهدو طاولة خاية وقتي للحلاليو هي من مولى صلاحيو حركي بورا يا حيتي ليلو دو هجاد سي هيا طيرو بشاكي كشاكي سهر جيسي بغيرك وعيسال كانو مرقو إنتي يا غوي صدافي هن الإسلام هديي وشعي الهليي ربي قيم مخيشو فرع الله يسوكو شيد الوهنان في بدر ويي نرابتي هالسكالي هكا ليسو في رايي وحب الله يسو همضي منه في سبني وابردان عزيي الله يريد الكهويون من فيها الجمعيي واتكي وحجيي حوشي ينفريي حريتي بديك يسعيدا كايكو هالليه حفصام او الحجيلة يحطام اي فضيه وديو السرافيه هلو ايقا حناني هيريه نبوليه اساب واهد الاغو انتظار ليراغو وحبخو السمايه وهيكيه هدل كيسا نفسوها وجراغو مكتوريو هايستيه البولا اكو ترايه أصواك قلطا جنه السكا ميرا يحفي سوه راغو هل ينجيك التطير ميه وشري لي قاننا هريتي سيستاغو هلي ولما يئي ويكي لي رأيات بحو في راغو وهبكي على الفين دي انشري سهجا غيي هو جرى شويدي لليه رأخير أيالي فحودي حمل شوتي يحب يلوه ولئتي وبرسي في الاسطاسي هل بسعيد بيرتو
من تسيل عليك الحر موضوع العين شمت هوا اسمه يامر بيوك حفظاني انت غاست او فارس وهنور الى خابا سمعت فيه هاتيس ونفسي دعوه يطول عري الكال وطبو حلق عاوه مريسنا احالي اقليت يامو يهلي لون قيماني ملقو كذبالو خبي يا هلا جو جنات تحدي يا كان فراسي بهي يا فقير على خيلي ما حسيت بيه بيت ورسي على حسنا خبي يا هلا جو جنات تحدي يا كان فراسي بهي يا فقير على خيلي ورا لو جد في سيار وبير جد وافي وجو اسوي اخي يا جاي يا ليلاوي مرحان تهوديو حتى ليس نواقي دارو راي کو اپنا یا ہن سے اس کے دل کی یہ یہ گئی سوالے او سری در در دے ہل بولا کند لئی دیو پر او ہو تے تھا لیو یہ گئی سوالے ہر ونا گر تے دیو دل کی بسنائے مٹی دی ہو جائے سی یہ گئی سوالے ہڈو سے مرن تھا گو یا نہ رے تیرے لئی دیو هران وای حباری هنگ صابر زاری یه ارگی زرگاگو خده هفی دیگه یه ارگی هنگ سیدایی هو دیگه قراری یه تنگه کفایی یه ارگی زرگاگو اری خباس ویتی ویالیو اری بورت انتیسیو اسی بورا بخوستی فکرشی فقرین یه ارگی زرگاگو وقتين جرائي مرافئ لهم عيسيو التابور عجيب وهيك الدبي يهرقي سرغانو سيرار ومخورانو سيرار ومخورانو وانكيسي تنديرو بتعيش حقاطي فكهيق رقاته وجناتي إبايه هزن في لحرائي للبوره جانتنا وخطي هرق عضن كورتي وصف عائل في الله رجاله حفيضان وطول رد ليس جتوسي هل مالك فوقي هل يمامي قطانيو هدات غير طريسي هم خيل قبوشو صغر إبيراد إلى هوسي حيطا إساقو هل ليس بهجد غوشيغو يرارك الخريراني المشترك أضلايو وكمان تخليه كهديس متغارتي تنبو شيخ كفيرني وهبن فأم الله بيني تنبو حاك وهدا جنهد وسوق من فير رقص وبحث